رحمت جو حصو انهن کي ملندو جن کي نبي ڪريم جي محبت، محبت، نسبت، توسل، واسطو، نا چيز کي چيز ڪندو آهي. محبت انهي مقام تي پهچائي جاٿي ٻيو پهچي نه ٿو سگهي. جيڪو الله وارو فرمائي ٿو عالم دين هو پر جڏهن الله وارن جي صحبت اختيار ڪئين سڪ جو سبق حاصل ٿيو، عشق جو جلوو اندر ۾ ڀڙڪيو ته پنهنجي علم کي نفي ٿو ڪري، ڪنز قدوري ڪافيا ڪو ڪونه پڙهيو. جتان پرين ڏٺو هئم، اهو پاڙو ئي ڪونهي. بيشڪ علم تي ناز آ. العلماء ورثة الانبياء، محبوبن جي امت جا عالم جيڪي گذريل عالم ٿي گذريا، انهن جا وارث آهن. انهن دين ڇڏيو، علم ڇڏيو. الله پاڪ اهو عالمن کي نصيب ڪيو آهي، العلماء ورثة الانبياء. علم وڏي نعمت آهي پر الله واري کي جيڪو قرب ٿيو ته درد ڀري دانهن ڪري ٿو، ڪنز قدوري ڪافيا ڪو ڪونه پڙهيو، جتان پرين ڏٺو مون پاڙو ئي ڪونه. الله تعاليٰ به ڪلام ڪريم ۾ اهو سبق سيکاري ٿو، الرحمان، رحمان الله جي صفت آ، الله جو صفاتي اسم آ، ويهاريس، بند ڪري ويهاريس، الرحمان فاسأل به خبيرا، رحمان جي خبر ڪنهن باخبر کان پڇ. رحمان الله جي صفت آ، رحمان الله جو صفاتي اسم آ، جيڪڏهن توهان الله سان پيار رکو ٿا، الله سان محبت رکو ٿا ته انهي الله توهان کي نه ملندو، فاسأل به خبيرا، ڪنهن باخبر کان پڇ. دنيا ۾ ڪيترا باخبر آهن، جيڪڏهن اهي نه هجن ته ڪائنات نه هلي، لولاک لما خلقت الافلاک، نه هجن اهي نيڪ ٻانها ته افلاڪ ئي برباد ٿي وڃن. هي دنيا جو هلڻ، دنيا ۾ رهڻ، شامتن جو ٽرڻ، مصيبتن جو پاسو وٺي ٻئي پاسي وڃڻ الله وارن جي صدقي آهي. تون اسان راتن جو ننڊ ڪيون ٿا، ان ننڊ مٺي ڦٽائي ساري رات مٺي مالڪ کي سڏيندي سڏيندي صبح واري اذان ٻڌي نماز ۾ شريڪ ٿي ويا. ته عرض ڪم الرحمان، قرآن، الرحمان. فاسأل به خبيرا، ائين الله توکي نه ملندو، ائين الله توکي نه ملندو، ڪنهن باخبر کان پڇ، جنهن مٺي مالڪ ڪيئن پرچايو؟ بزرگ ٿو فرمائي ته ساري رات سبحان، ساري رات سبحان جنھن جاڳي ياد ڪيو، انھن جي عبداللطيف چئي مٽيل جو امان، ڪروڙين ڪن سلام، اچو آتل ان جي. حقيقت ۾ جڏھن ڪانڌي پوري موٽن ٿا ته مڻ مٽين جا وجھي وڃن ٿا، انھي قبر جي مٿان ڍير مٽيء جو پيو آ. مٽيء جو ڍير آ، پر حقيقت ۾ اهو مٽيء جو ڍير نه آهي، قبر المؤمن رياض الجنت، مؤمن جي قبر جنت جي باغن مان باغ آ. اڄ انهي عاشقن ساري رات سبحان جنھن جاڳي ياد ڪيوم، انھن جي عبداللطيف چئي مٽيء لڌو ماڻ، ڪروڙ مڻن جا مڻ مٽين جا پيا آھن، پر اھا مٽي ناھي جنت جي باغن مان باغ.